اوشتاری نے، اگاں جب تک مئے لاپتائیں، مئے برات، مئے ورنا، ہما وقت تک اودا بندیگا، نہ ما وپتے، نہ ما آلا وپتا کنے۔ بچا دے، تئی چار مردم کہ تو وتی نیمگا داشتا، تو چار وتی نیمگا داشتا کہ ما ادا پروگرام ءَ کاؤنٹر کئی، ادا پروگرام ءَ داری۔ انشاءاللہ تعالی منی مات، منی گوار، منی برات، چما وقتا تک ضرورت اوشتاتگا، با سچے مردم اوشتاتگا، با گوادر مہمان مولانا ہدایت الرحمان صاحب ہم ساڑی بوتا۔ روچ سری، با آئی ءَ ربی، کیچ سرزمین ءَ ہر وقت کیتی، وتی کیچ عوام نیمگا چہ مولانا صاحب برائی ہمراہانی دل جہلانکی ءَ شکر گزار کیں۔ من دوست برات گواراں، درسانی محنت واراں کہ مارا مئے ہمراہ داری کتا و مئے گپا دیما برگا۔ و ما امید کناں وتی مستریناں چہ مئے گپا دیما ببرنت و مئے براتاں پہ وشی سلامتی و مئے مردماں بیارنت و مئے دستا بدیاں۔ منی برات شپا وپتگیں وابا چہ وتی لوگا چی چست کنگ بوتا۔ شپ ءِ 12 بجا منی برات واب بوتا، روچ اشتا مزدوری کتا، شپا اتکا لوگا وتی واب بوتا، وپتگیں وابا چی منی برات ءَ را زرتا شتا۔ ما نزاناں کہ چونیں مردماں منی برات ءَ اے چارمی پنچمی رندیں کاہاں برنتے و بیگواہی کننت و جننت و پدا واپس کارنتے۔ انو منی برات ءَ 3 ماہ پورا ایں، برتا بند کتا، بیگواہ کتا، ما نزاناں کہ مئے برات کجا ایں۔ ما نہ دزبندی کناں گوں وتی مستریناں کہ مئے گپا دیما ببرنت و مئے براتا پہ سلامتی و مئے درسیں بندیاں بیارنت و آزاد بکننت۔ اللہ سلام۔ پروگرام ءَ بلا تاخیر شروع کناں۔ مئے پروگرام ءِ آغاز ءَ اللہ پاک ءِ کلام ءِ تلاوت ءِ گوما کناں۔ واجہ مفتی۔